قول ڪن، سوال مان ڪيان جواب چوان ٿو، جنهن جو رب تنهن جو سڀ، جنهن جو رب تنهن جو سڀ، ملأ الموليٰ فله الڪل، جنهن جو رب تنهن جو سڀ. سبحان الله. هي 70 ها، هاڻي ڏسو ته ان 70 جي ڪير ٿي ٿئي 71، واه واه واه. 71. رب فرمايو منهنجا فرشتا، منهنجا ملائڪ، جيئن سڄي رب منهنجي محبوب جو پيارو بابو سبحان الله. تڪليف ۾ آ، وڃو وڃو منهنجي محبوب جي بابي جي مدد ڪريو. آيا جو ملائڪ اڇن پٺيان سان. اتي. ها اڇا پٽڪا لائر ۾ يهودين کي تڏڪا. واه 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 واه. ها سائين يهودين کي ماري ڍير ڪيو. اتي هڪڙو شخص بيٺو جنهن جو نالو وهب. وهب جا باغ کلڻا هئا. واه واه واه. وهب ڪير هو؟ منهنجي نبيء جو نانو هو. سبحان الله. سبحان الله نه چيو. سبحان الله. مديني واري جو نانو هو. واه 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 واه. ٻڌو ٿا نه مسلمانو منهنجي نبيء جو نانو. ها؟ سبحان الله. هڪڙي عورت به بيٺي. وهب پير کي زور زور اهو سهڻو شهزادو جيڪو منهنجي يار عبدالمطلب جو پٽ آ. ڀڄندو ڀڄندو عبدالمطلب کي چيو، او عبدالمطلب! جيء جيء. چي يار منهنجي دل جي چئي ته منهنجي نياڻي نياڻي عقلمند ۽ سياڻي سياڻي جنت جي راڻي راڻي نياڻي نماڻي نماڻي منهنجي ڌيء آمنه ويٺي آهي آمنه. سبحان الله. مان ٿو چوان تون مان ٻئي يار ته اونئن ئي آهيون پر اڄ رشتو به ٿيو. ڪهڙو؟ چي پٽ تنهنجو عبدالله نياڻي.